Da. Assalamu alaikum. Aur salam na pas singe khaita so panu musalmana no umid garam chitol bakhaye aur dan manga kasam khude der khapayu aur der bas sabe le na shuru lagad na ze baad gandi sar da ze ate sar da ze baad lu no ada tau ka lo da tau ka lu da aga zamun chitol musalmana no lu da zamun chitol musalmana no par zada اور زما آغا مسلمانہ دا درخواست دا فیل لے چھ دا چا فرزی دا چا لونائی آغا کسان دے ور دی گی آغا زمان دا نبی واسطہ ور کردی دا چھ سوک مسلمانہ نی چھ سوک آغا سوک و نر دی دو جو دیشت بنگوڑی دی پلاس کی پکور کی دی کینی سباب فرزی دا ما ماغان دنم نا نفرت کئی نفرت کئی زما پنم مسلمانہ دا درخواست چھ دا خدی رسول خاطر کئی او دا دیلو پٹو خاطر کئی نازب بالو لے انصاف فر کئی دا پاکستان کے یو معصوم نو یو معصوم نشوا یو معصوم نشوا پنم معصوم سرداکار کی گی مو خوم علامت امنگ اجراغانو اغا پنکار دا اغا امیشہ دا امن پیغام ور کرے دے زمانگ زرنا زمانگ دماغ زمانگ زرنا عرصے خوشحال کردی دی لازمی دا نشوا چی دا غیر اور دیرا پاسی دا کار دی کئی بڑوا بے غیرتا گڑے دے ورن دا بنگڑی پلاس کا او دا نازی اقبال پا مور باندشو وی توارنا لطونا چو وی زماوی نگندن دا یہ اے بے زمیر خزی اے بے زمیری چستا پزے زبے کرو زماری پختے ہو میزان پانسی کو ملاق پل زوے پانسی کو اے نا لفتنی ستا پزے خلے کی وکم وی توارا غلو اے شرمی دلی تبیام داق پل جو سیٹ وی آگا دے میڈیکل رپورٹ راگے زمارونو تول مسلمانہ تا زمار دا فیلے دا غزدہ بیو جو پا آر گروپ کے او پا آر لائف تا پا آر سکے دمرے شرکے کنو او زمار دا پاکستان حکمرانان تا کمران خان شو کنواز شریف شو کار سوک شو زمان بار ملکونو تم دا درخواست تیچ دا ویڈیو پار زبان کی پار ملک باندی وچلا ہوئی چی دیالے